ئەسسالامۇئەلەيكۇم، مەن رۇقىيە تۇردۇش. ھەممەيلەننىڭ رامىزان ئېيى مۇبارەك بولسۇن، تۇتۇۋاتقان روزىلىرىمىزنى ئاللا قوبۇل ئەتسۇن ئىنشائاللا. بۈگۈن مەن مۇشۇ مۇستەقىللىق نىشانىمىزغا، دۆلەت قۇرۇش ئىدىيىمىزگە يېتىش يولىدا كەم بولسا بولمايدىغان ئۈچ مۇھىم شەرت توغرىسىدا توختالماقچى. بۇنىڭ بىرسى سەۋەب. بىزنىڭ «مەن چوقۇم مۇستەقىل بولمىسام بولمايدۇ، مۇستەقىل دۆلەت قۇرۇشۇم كېرەك» دېيىشكە يېتەرلىك سەۋەبىمىز بارمۇ؟ ئەلۋەتتە، بۇ بىزنىڭ سەۋەب كەتمەيدىغان بىر ئارزۇيىمىز. يەنى بۇنىڭغا سەۋەب كەتمەيدۇ. سەۋەب كەتمەسلىكى كېرەك ئەسلى. چۈنكى بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىر مۇستەقىل دۆلىتىمىز بولغان، بۇنى خىتاي تارتىۋالغان. بۇ بىزنىڭ ئەڭ ئەقەللىي قايتۇرۇپ ئېلىشقا تېگىشلىك ھەق ھوقۇقىمىز، سىياسىي ئىگىلىك ھوقۇقىمىز يەنى. بۇنىڭغا ھېچقانداق سەۋەب كەتمەسلىكى كېرەك. ئەمما بۇنىڭغا خىتاي ھازىر سەۋەبنىمۇ ھازىرلاپ بەردى. يەنى ئۇيغۇرلارنى قىرغىن قىلىپ، ئۆلتۈرۈپ، زادى مەن شەرقىي تۈركىستاننى قايتۇرۇپ ئالمىسام بولمايدىكەن، خىتاي بىلەن مۇمكىن ئەمەس بىللە ياشىيالمايدىكەنمەن دېگەن يەرگە ئەكېلىپ، بۇ سەۋەبنى خىتاي ئۆزى بىزگە پەيدا قىلىپ بەردى. يەنى بىزنىڭ شەرقىي تۈركىستاندىن ئىبارەت دۆلەت قۇرۇشىمىزغا يېتەرلىك سەۋەبىمىز يېتىپ ئېشىپ تۇرۇپتۇ. سەۋەبىمىز بار. ئەمدى ئىككىنچىسى ھەرىكەتلەندۈرگۈچى كۈچ. ھەرىكەتلەندۈرگۈچى كۈچ دېگەندە بىزنىڭ مۇشۇ دۆلىتىمىزنى قۇرۇشقا بىزنى نېمە رىغبەتلەندۈرىدۇ؟ نېمە ئىتتىرىدۇ؟ نېمە بىزنى كېچە-كۈندۈز ئۇخلاتماي، قولامدىن نېمە كەلسە قىلىمەنكى، چوقۇم مۇشۇ مۇستەقىللىقنى ھامان بىر كۈنى ئالىمەن دېگەن نەرسىگە بىزنى ئىتتىرىپ تۇرىدۇ؟ قانداق بىر كۈچ بىزنى بۇنىڭغا رىغبەتلەندۈرىدۇ؟ ئەلۋەتتە، مەسىلەن، بىر مىسال ئالسام، ئۇرۇشنى مىسالغا ئالساق، بىر دۆلەت بىلەن بىر دۆلەت ئۇرۇشسا، ئۇ دۆلەتنىڭكى بۇ ئۇرۇش قىلىشقا سەۋەبى بولىدۇ ھەر ئىككى دۆلەتنىڭ. ئەمما بۇ سەۋەبلەر بۇنىڭ ئۈچۈن رىغبەتلەندۈرگۈچ كۈچ بولالمايدۇ، يەنى ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ بولالمايدۇ. بۇ دۆلەت بۇ ھەرىكەتلەندۈرگۈچ كۈچنى تېپىش ئۈچۈن، يەنى چۈنكى بەلكىم ئۇنىڭ خەلقى ئۇرۇش قىلىشقا قارشى تۇرۇشى مۇمكىن، خالىماسلىقى مۇمكىن، ئۇرۇشقا قارشى پىكىرلەر چىقىشى مۇمكىن. بۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ۋەتەنپەرۋەرلىك تەشۋىقاتلىرىنى ئەپ بارىدۇ. بۇ ئۇرۇشنىڭ توغرا ئىكەنلىكىگە خەلقنى قايىل قىلىش ئۈچۈن ھەر خىل پائالىيەتلەرنى، ھەر خىل تەشۋىقاتلارنى ئەپ بارىدۇ، قايىل قىلىشقا تىرىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەسكەرلەرگە پۇل بېرىدۇ. بۇ ئارقىلىق رىغبەتلەندۈرىدۇ. يەنى شۇ ئۇرۇشقا رىغبەتلەندۈرىدۇ. ئەمما بىزنىڭ دۆلەت قۇرۇش ئىدىيىمىزگە رىغبەتلەندۈرگۈدەك باشقا بىر، بۇنى قىلىپ رىغبەتلەندۈرۈشىمىز كېرەك، مانى قىلىپ رىغبەتلەندۈرۈشىمىز كېرەك دەپ سۈنئىي شەكىلدە ياساپ چىقىدىغان بىر نەرسىنىڭمۇ كېرىكى يوق. رىغبەتلەندۈرگۈچى كۈچ تەييار. چۈنكى خىتاي بىزنى خورلاپ، زۇلۇم قىلىپ، ئۆلتۈرۈپ، يوقىتىپ، مۇشۇنىڭ ئۆزىنىلا بىزگە ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ قىلىپ، سەۋەب قىلىپ پەيدا قىلدى ھازىر. چۈنكى بىز بۇ خىتاي بىلەن مۇشۇنداق خورلاپ كېتىپ قالسا، مەن قاراپ ئولتۇرامدىم دەپ ئولتۇرالمايدىغان ھالەتكە كەلدۇق. ھەر بىرىمىز چوقۇم قولامدىن كەلىدىغان نېمىلا كەلسە بىر ئىش قىلسام بولاتتى دەپ ئولتۇرالمايدىغان بىر ھالەتكە ئەكەلدى خىتاي. بۇ بىزدىكى رىغبەتلەندۈرگۈچ كۈچ. بۇ كۈچمۇ بىزدە ھازىر تولۇق بار. يەنى ھەممىلا ئۇيغۇر قانداقلا قىلسام مۇشۇ خىتايدىن قۇتۇلىمەن دېگەننى ئويلايدىغان يەرگە كەلدى. شۇڭا بىزدە بۇ ھەرىكەتلەندۈرگۈچ كۈچمۇ بار. ئۈچىنچىسى پۇرسەت. ئەمدى مۇستەقىللىققا يېتىش ئۈچۈن پۇرسەت بولمىسا بولمايدۇ. بۇ پۇرسەت قانداق بولىدۇ دېگەندە، بىزنىڭ مۇستەقىللىقىمىزنىڭكى يېتەلىشىمىز ئۈچۈن ئۇ بىر ئارزۇمۇ ياكى بىر چۈش، مۇمكىن بولمايدىغان نەرسىمۇ ياكى ئۇنىڭغا بىر پۇرسەتمۇ كېلەمدۇ؟ دېمەك، كېلىدۇ. چۈنكى دۇنيا ئۆزگىرىپ تۇرىدۇ، ئىشلار ئۆزگىرىپ تۇرىدۇ. ھېچ نەدە ھېچقانداق مۇمكىن بولمايدىغان نەرسە يوق. بىزنىڭ ئاشۇ مۇستەقىللىقىمىزنى ئېلىش ئارزۇيىمىز، ئىستىكىمىز، نىشانىمىز ئۈچۈن پۇرسەتلەر چوقۇم كېلىدۇ. بۈگۈنكى كۈندىكى پۇرسەتلەرمۇ بۇنىڭ كېلىۋاتقانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. يەنى خىتاي مەسىلەنگە قانداق بىر ھالەتكە چۈشتى؟ خەلقئارا ۋەزىيەت بىزنىڭكى مۇستەقىللىقىمىز ئۈچۈن قانداق بىر پۇرسەتنى ھازىرلىدى دېيىشكە توغرا كېلىدۇ. شۇڭا بۇنى ئىچكى پۇرسەت، تاشقى پۇرسەت دەپ سۆزلەش كېرەك. ئىچكى پۇرسەت دېگەندە خىتاينىڭ شارائىتى نەدىن نەگە كەلگۈچە، ھالى نەدىن نەگە كەلگۈچە، خىتايدا نېمە بولۇۋاتىدۇ، بىزگە قانداق پايدىلىق يېرى بار، قانداق پايدىسىز يېرى بار، كۈچى نەدىن نەگە كەلگۈچە، ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى شەرقىي تۈركىستاندىكى نەدىن نەگە كەلگۈچە، نېمە بولۇۋاتىدۇ، خىتاينىڭ نىيىتى نېمە، نېمە قىلماقچى، بۇنىڭغا قارىتا بىز قانداق تەدبىر ئالىمىز، ئۆزىمىزنى قايسى جەھەتتىن ھازىرلايمىز؟ يەنى بۇ ئىچكى جەھەتتىكى شارائىت. يەنى پۇرسەتكە، بىر پۇرسەت كەلگەندە پىشىپ يېتىلىدىغان قانداق بىر شارائىت بولۇشى مۇمكىن دېگەنكى ئىچكى جەھەتتىكى شارائىت. تاشقى جەھەتتىكى شارائىت خەلقئارالىق ۋەزىيەتنىڭ شارائىتى ۋە ئۇيغۇر دىياسپوراسىنىڭ شارائىتى. خەلقئارالىق ۋەزىيەت دېگەندە خەلقئارا دۇنيا بىزگە قانداق بىر شارائىتنى ئەكېلىۋاتىدۇ؟ بىزنىڭ مۇستەقىل بولۇشىمىز ئۈچۈن قانداق بىر پۇرسەتنى ئەكېلىۋاتىدۇ؟ خەلقئارا دۇنيا بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى نەدىن نەگە كېتىپ بارىدۇ؟ بۇ بىزگە قانداق بىر پۇرسەتنى يارىتىشى مۇمكىن؟ مانا بۇنى بىز ئانالىز قىلىپ كۆزىتىپ مېڭىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر دىياسپوراسىدىكى ئۇيغۇرلارچۇ؟ ئۇيغۇر دىياسپوراسىدىكى ئۇيغۇرلار بىر پۇرسەت كەلسە، شۇ پۇرسەتنى تۇتالىغۇدەك كۈچى بارمۇ؟ شۇنىڭغا تەييارلىق قىلىۋاتامدۇ؟ بىر مىللىي روھ ئاستىغا، يەنى مەن چوقۇم شەرقىي تۈركىستاندىن ئىبارەت دۆلىتىمنى قايتۇرۇپ ئالىمەن، دۆلەت قۇرىمەن دېگەن بىر مىللىي روھنىڭ، ناشنال ۋىل دەيمىز، شۇنىڭ ئاستىغا ئۇيۇشۇپ كۈچلىنىۋاتامدۇ؟ ياكى ئۈمىدسىزلىنىپ، مەن ھېچنېمە قىلالمىغۇدەكمەن دەپ يوقاپ كېتىپ بارامدۇ؟ دېمەك، بۇ ئۇيغۇر دىياسپوراسىنىڭمۇ نەدىن نەگە كېتىپ بارغانلىقى، پۇرسەت ئۈچۈن قانداق شارائىتنى ھازىرلاۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. بىر دۆلەتمۇ، مەسىلەنگە، بايلىقلىرى بىلەن، ئادەم كۈچى بايلىقى، يەر بايلىقى، يەر كۆلىمىنىڭ بايلىقىدا، ئۇنىڭدىن كېيىن تېخنولوگىيەسى، تېخنىكىسى، پەن تېخنىكىسى، ئۇنىڭدىن كېيىن ئەسكىرىي كۈچى، مۇشۇنداق ھەر خىل بايلىقلىرى بولىدۇ. بۇ بايلىقلىرىنىڭ ھەممىسى پەقەت ماتېرىيالىستىك بايلىقلار. ئەمما بۇنىڭدىن باشقا بىر دۆلەتمۇ ناشنال ۋىل، يەنى مىللىي روھ دەيدىغان بىر بايلىقى بولمىسا، بۇ دۆلەتتىن پەقەت ماتېرىيال بايلىقىلا بولسا، بۇ دۆلەتمۇ ۋەيران بولۇپ كېتىدۇ، بىر دۆلىتىنى كونترول قىلىپ تۇتۇپ تۇرالمايدۇ. شۇنىڭغا ئوخشاش بىزنىڭمۇ مۇشۇ ئۇيغۇر دىياسپوراسىدا شەرقىي تۈركىستاندىكى ۋەتىنىمنى چوقۇم قايتۇرۇپ ئالىمەن دېگەن بىر ئىدىيەنىڭ ئاستىغا ئۇيۇشقان بىر مىللىي روھ بولمىسا، بىزنىڭمۇ ھېلىقى كېلىدىغان پۇرسەتكە ئۆزىمىزنى ھازىرلاپ تۇرۇشىمىز تەس. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىزنىڭ بۇ مىللىي روھ، يەنى چوقۇم ۋەتىنىمنى قايتۇرۇپ ئالىمەن، مۇستەقىل بولىمەن دېگەن ماۋۇ ھەرىكەتلەندۈرگۈچى كۈچنى ئۆزىمىزگە ئىدىيە قىلىپ، يەنى مىللىي روھ قىلىپ تىكلەپ تۇتۇپ تۇرۇش، بۇ ئىنتايىن مۇھىم. بايا مەن مۇشۇ ھەرىكەتلەندۈرگۈچى كۈچ توغرىسىدا توختالدىم. بۇ ھەرىكەتلەندۈرگۈچى كۈچ بىزنى قانداق ھەرىكەتلەرنى قىلغۇزىدۇ؟ بۈگۈنگىچە نېمە ھەرىكەتلەرنى قىلغۇزۇپ كەلدى؟ بىز كۆرۈۋاتىمىز، تەشكىلاتلىرىمىز، شەخسىي پائالىيەتچىلىرىمىز بۈگۈنگىچە نۇرغۇن پائالىيەتلەرنى قىلىپ كېلىۋاتىدۇ. ئەمدى بىز بۇ پائالىيەتلەرنى، چوقۇم بۇ پائالىيەتلەرنىڭ ھەممىسىنى بىر ھەرىكەت شەكلى جەريانىدا كۆرۈشىمىز، ھەرىكەت جەريانى شەكلىدە كۆرۈشىمىز، يەنى چوقۇم شەرقىي تۈركىستاندىن ئىبارەت مۇستەقىللىق ئىدىيىمىز ئۈچۈن ئېلىپ بېرىلىدىغان بىر ھەرىكەت جەريانى سۈپىتىدە كۆرۈشىمىز كېرەك. ئەگەر ئۇنداق كۆرمەستىن، قانداقلىكى بىر تەشكىلات ياكى شەخس ئەپ بېرىۋاتقان بۇ ھەرىكەت جەريانىنى پىرىنسىپقا كۆتۈرۈۋېلىپ، مۇشۇ ھەرىكەت جەريانىنىڭ ئۆزىنى نىشان قىلىۋالسا، ئۇ چاغدا ئۇ قالايمىقانچىلىق كەپ چىقىدۇ، ئىختىلاپ كەپ چىقىدۇ دېگەن گەپ. مەسىلەن، سىز بىر تەشكىلات دەيلى، سىز پەقەت ئىنسان ھەقلىرى پائالىيىتى قىلىۋاتىسىز، ئەمما مەيلى كۇلتۇرال پائالىيەت قىلىڭ، مەيلى ئىنسان ھەقلىرى پائالىيىتى قىلىڭ، قانداقلا بىر پائالىيەت قىلىڭ، قىلىۋاتقان پائالىيەتلىرىڭىزنىڭ ھەممىسىنىڭ نىشانى بۈيۈك مۇستەقىللىق ئۈچۈن بولماي، مەن پەقەت مۇشۇ مۇستەقىللىق دېگەندىن مەن ۋاز كەچتىم، مېنىڭ ئۈمىدىم يوق، ئۇنى ئەمەلگە ئاشمايدۇ، قىلغىلى بولمايدۇ. شۇڭا مەن پەقەت مۇشۇ ئىنسان ھەقلىرى پائالىيىتىنىلا قىلىمەن، مۇشۇنىڭغا ئېرىشسەم بولدى، مۇشۇ مېنىڭ نىشانىم دېسىڭىز، بىرىنچىسى، خەلقنىڭ قوللىشىدىن قۇرۇق قالىسىز. ئۇ پەقەت ئۆزىڭىزگىلا ۋەكىللىك قىلىدىغان بىر نىشان بولىدۇ. چۈنكى خەلق بايا دېگەندەك سەۋەبى ئېنىق، خەلقنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ كۈچىمۇ ئېنىق. خەلق، بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىمىز مۇستەقىل بولمىسا بولمايدىغان يەرگە يەتتى. بۇ بىر نىشان، بۇ بىر پاكىت، بۇ بىر ئېنىق نەرسە. ئەمدى بۇنى نىشان قىلمايمەن، چۈنكى بۇ مۇمكىن ئەمەس نەرسىكەن، ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس دېسىڭىز، ھېچ نەرسە ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس بولىدۇ ئۇنداق بولسا. ئۇنى ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس دېسىڭىز، ئۇنداق بولسا سىزنىڭ تىكلىۋالغان ئىنسان ھەقلىرىمنى بەرسۇن دەپ، مەسىلەن دەيلى، ئىنسان ھەقلىرىنى دېدىڭىز ياكى باشقا نەرسە دېدىڭىز، مەن بىلمەيمەن، بىر تەشكىلات شۇنداق دېدى دەيلى. شۇنى پىرىنسىپقا كۆتۈرۈۋالغان بولسىڭىز، بۇ ئەمەلىيەتتە ئاۋۇ ھەرىكەت جەريانى بولماستىن، ئاۋۇ خەلقنىڭ بۈيۈك ئارزۇسى بىلەن توقۇنۇشۇپ قالىدىغانلىقى ئۈچۈن سىز خەلقتىن قۇرۇق قالىسىز. ئىككىنچىسى، بۇ پەقەت ئۆزىڭىزگىلا ۋەكىللىك قىلىدۇ. ئۈچىنچىسى، بۇ بىر دۆلەت خەلقىگە ۋەكىللىك قىلالمايدۇ. دۆلەت مەنپەئەتىگە ۋەكىللىك قىلالمايدۇ. شەرقىي تۈركىستان مەنپەئەتىگە ۋەكىللىك قىلالمايدۇ. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، پەقەت ئۆزىڭىزنىڭ پىرىنسىپىغا ۋەكىللىك قىلغانلىقى ئۈچۈن، سىز بىر يەرگە بېرىپ شەرقىي تۈركىستان خەلقىگە ۋەكىللىك قىلىپ گەپ قىلىمەن دېسىڭىز، ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قىممەت قارىشى ۋە مەنپەئەتىگە ئۇيغۇن كەلمەيدىغان ئىشلارنى قىلىپ قويۇشىڭىز مۇمكىن. چۈنكى سىزنىڭ مەقسىتىڭىز، نىشانىڭىز مۇستەقىللىق بولمىغانلىقى ئۈچۈن، نىشانىڭىزنى سىز پەقەت مۇشۇ ھەرىكىتىڭىز دائىرىسىدىلا چەكلەپ قويغانلىقىڭىز ئۈچۈن، ئۇيغۇن بولمىغان ئىشلارنى ئۆزىڭىز سەزمىگەن ھالدا قىلىپ قېلىشىڭىز مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئەپ بېرىۋاتقان پائالىيەت ھەرىكەتلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ نىشانى مۇستەقىللىق بولۇشى كېرەك. بۈگۈنگە قەدەر تەشكىلاتلىرىمىز ئەپ بېرىۋاتقان بۇ پائالىيەتلەرنىڭ ھەممىسى ئاساسەن دېگۈدەك، بەزى قىسمەن ئۇششاق، كىچىك، بەزى قىسمەن يېڭى چىققان تەشكىلاتلارنى ھېسابقا ئالمىغاندا، كۆپ قىسمى ئاساسەن دېگۈدەك مۇستەقىللىقنى نىشان قىلىپ كېلىۋاتىدۇ. ئەپ بېرىۋاتقان پائالىيەتلىرىنىڭ ھەممىسى ئاشۇ نىشان ئۈچۈن ئەپ بېرىلىۋاتقان بىر ھەرىكەت جەريانى. شۇنداق بولغانىكەن، بىز بۇنى، ئۇنى قىلساڭمۇ مۇستەقىل بولالمايسەن، ئۇنداق قىلغىنى بىلەن بەرىبىر مۇستەقىللىق بولالمايسەن، بۇلار مۇستەقىللىق ئۈچۈن قىلمايۋاتىدۇ. بۇلارنىڭ قىلغان پائالىيەتلىرى، مەسىلەن، نامايىش قىلسا، نامايىش بىلەن مۇستەقىل بولغىلى بولامتى، كونفېرانس ئېچىش بىلەن مۇستەقىل بولغىلى بولامتى، ئۇنى قىلىش بىلەن مۇستەقىل بولغىلى بولامتى، بۇنى قىلىش بىلەن مۇستەقىل بولغىلى بولامتى ياكى مەدەنىي پائالىيەت قىلىش بىلەن مۇستەقىل بولغىلى بولامتى دەپ بۇ پائالىيەتلەرنىڭ ھەممىنى يوققا چىقارساق، بۇ پائالىيەتلەرنىڭ بىرىنچىدىن، ئاشۇ مۇستەقىللىق نىشانىغا يېتىش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان بىر ھەرىكەت جەريانى ئىكەنلىكىنى ئىنكار قىلغان بولىمىز. ئىككىنچىدىن، بۇ پائالىيەتلەر خىتاينىڭ يۇمشاق كۈچى بىلەن قىلىنىۋاتقان بىر ئۇرۇش ھازىر. ھازىر خىتاي ھېچقانداق بىر دۆلەت بىلەن قاتتىق ئۇرۇش قىلىۋاتقىنى يوق. پەقەت ئۇيغۇرلارنىلا يوقىتىپ، ئۇيغۇرلارغا قاتتىق ئۇرۇش يۈرگۈزۈۋاتىدۇ. ئەمما بىز خىتايغا قارشى قاتتىق ئۇرۇش ئەپ بېرالمايۋاتىمىز، بارالمايمىز، ئۇنداق كۈچىمىزمۇ يوق. ھېچقايسى بىر دۆلەت قاتتىق ئۇرۇش قىلىۋاتقىنى يوق. خىتاي دۇنياغا كېڭىيىش نېمىسىدە، نىشانىدا، ئۆزىنىڭكى پروجېكتىدە، بولۇپمۇ مۇشۇ بىر بەلباغ، بىر لىنىيە پروجېكتىدىن كېيىن يۇمشاق كۈچى ئارقىلىق كېڭەيمەكچى بولۇپ، ھەممە يەردە ئۆزىنىڭ ئوبرازىنى تىكلەشكە، يەنى ياخشى بىر ئوبرازىنى تىكلەشكە ناھايىتى كۈچەپ، جىق مەبلەغ سېلىپ، يالغانچىلىق قىلىپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، ئافرىقا، ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا شەرق دېگەن دۆلەتلەرنىڭ ھەممىسىدە، بىز ئامېرىكىدەك ئەسكەر ئەكەلمەيمىز، بىز سىلەرگە ئىقتىسادىڭلارغا ياردەم قىلىمىز، بىز سىلەرگە پۇل بېرىمىز، بىز سىلەرگە دۆلىتىڭلارنىڭ قۇرۇلۇشلىرىنى سەپ بېرىمىز، كۆۋرۈك سەپ بېرىمىز دېگەندەك بىر مۇنچە يالغان ياۋىداق، يەنى شۇ دۆلەتلەرنىڭكى بازىرىنى ۋەيران قىلىدىغان ئەمەلىيەتتە. يالغان ياۋىداق مۇنداق نەرسىلەرنى كۆتۈرەپ چىقىپ، ئۆزىنىڭ ئابرۇيىنى ئامېرىكىغا، باشقا يەرگە سېلىشتۇرۇش ئارقىلىق تىكلەيمەن دەپ نۇرغۇن مەبلەغ سېلىپ، مۇشۇنداق كۈچەپ كېلىۋاتىدۇ. ئۇيغۇرلار بۇ خىتاينىڭكى بۇنداق ھېلىقى يۇمشاق كۈچى بىلەن ھازىرغا كەلگۈچە ئۇرۇشۇپ، مۇشۇ خىتاينىڭكى رەزىللىكىنى، گەپلىرىنىڭ يالغانلىقىنى، بۇ خىتاينىڭكى بىر دىكتاتور، يەنى ئاپتوكراتىك بىر دۆلەتلىكىنى، بۇ خىتاي دۇنياغا كېڭەيسە بىر تەھدىت بولۇپ كېتىدىغانلىقىنى، ئۇيغۇرلارنى قانداق قىرغىن قىلىۋاتقانلىقىنى، ھەتتا ھايۋانلارنىمۇ قانداق خارلاۋاتقانلىقىدىن تارتىپ، پۈتۈنلەي خىتاينىڭكى يالغانچىلىقلىرىنى ئوتتۇرىغا چىقىرىپ، مېدىيالاردا، ئىجتىمائىي تاراتقۇلاردا، گېزىت-ژۇرناللاردا بۇنى ئوتتۇرىغا تاشلاش ئارقىلىق خىتاينىڭكى بۇ يۇمشاق كۈچىنى ئارقىلىق كېڭىيىش سىياسىتىگە قارشى ئۇرۇش قىلىپ، ئەمەلىيەتتە خىتاينىڭ يۇمشاق كۈچى بىلەن ئۇرۇشۇپ كېلىۋاتىدۇ بۇ ئەپ بېرىۋاتقان پائالىيەتلەرنىڭ ھەممىسىدە. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ پائالىيەتلەرنىڭ ھەممىسى خىتاينىڭ يۇمشاق كۈچىگە قارشى ئېلىپ بېرىلىۋاتقان بىر ئۇرۇش ئەمەلىيەتتە. شۇنداق بولغانىكەن، بۇنى ھېچنېمىگە ئەرزىمەيدۇ، قىممىتى يوق دېيىشكىمۇ بولمايدۇ. ئەمما بۇ بىزنىڭكى بۈيۈك شەرقىي تۈركىستان مۇستەقىللىق نىشانىنى چۆرىدىگەن، شۇ نىشاننى مەقسەت قىلغان، شۇ قىممەت قاراشنى، شۇ نىشانىمىزنى بىرىنچى ئورۇنغا قويۇپ، ھەرقانداق مەنپەئەتنىڭ، ھەرقانداق ئىشنىڭ ئالدىغا قويالمىغان، بۇنى بىر پىرىنسىپقا كۆتۈرۈۋالغان ئەھۋالدا بولسا، بۇ بايا مەن دېگەندەك بىر خاتالىقلار كەپ چىقىشى مۇمكىن. شۇنىڭغا ھازىرغىچە بىزنىڭ تەشكىلاتلىرىمىز، نۇرغۇن چوڭ تەشكىلاتلىرىمىز ئەپ بېرىۋاتقان بۇ پائالىيەتلەر بىرىنچىدىن مۇستەقىللىق نىشانىنى چۆرىدەپ ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىدۇ، ھەم بۇ ھەرىكەتلىرىنىڭ ھەممىسى خىتاينىڭ يۇمشاق كۈچى بىلەن ئېلىپ بېرىۋاتقان بىر ئۇرۇش. شۇنداق بولغانىكەن، بۇنى ھېچنېمىگە ئەرزىمەيدۇ دېگىلى بولمايدۇ. بۇلارنىڭ ھەممىسى بىزنىڭكى مىللىي روھىمىز، يەنى ناشنال روھنى پەيدا قىلىپ، مىللىي روھنى، ناشنال ۋىلنى پەيدا قىلىپ، مىللەتنى بايا مەن دېگەن چوڭ ئۈچ شەرت، يەنى پۇرسەتكە تەييار تۇتۇش، ھازىرلىقنىڭكى بىر جەريانلىرى. شۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ ھەممىسى ئىنتايىن مۇھىم. بۇنىڭدىن كېيىنمۇ، بۇنىڭدىن بەلكى تېخىمۇ ئادۋانس، يەنى ئىلگىرىلىگەن قەدەملەر ئوتتۇرىغا چىقىشى كېرەك. پۇرسەت، ھازىرقى خەلقئارانىڭ ۋەزىيەتىنىڭ، بولۇپمۇ خىتاينىڭ ۋىرۇسى چىققاندىن كېيىن، بۇ خىتاينىڭ يۇمشاق كۈچىمۇ سۇغا چىلاشتى. خىتاي ئەمدى بۇندىن كېيىن يۇمشاق كۈچى بىلەنمۇ دۇنياغا كېڭىيىمەن دېيەلمەيدۇ. قاتتىق كۈچىمۇ باشقىلارغا تەڭ كەلگۈدەك ئۇنچىلىك يوق. ئۇنداق بولغاندىكىن خىتاي زادى قانداق بىر يولنى تۇتىدۇ؟ بىزنىڭ ۋەزىيىتىمىز نەدىن نەگە كەلگۈچە بولىدۇ؟ بىز قانداق پائالىيەتلەرنى ئەپ بارساق بولىدۇ بۇندىن كېيىن؟ بۇندىن كېيىن بىز يەنە نېمە ئىشلارنى قىلىشىمىز كېرەك؟ داۋاملىقلام يۇمشاق كۈچ بىلەن ئۇرۇشۇپ كېتىۋېرىدىغان ئىشمۇ؟ باشقا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىزدە نېمە-نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مۇستەقىللىق نىشانىغا نەچچە قەدەم ئىلگىرىلىگەن ھالدا ئالدىغا قانداق يۈگۈرۈشىمىز كېرەك؟ مەسىلەن، خەلقئارا قانۇنلاردا ۋە باشقا يەرلەردە بىزنىڭكى مۇستەقىللىقىمىزنى تىنچلىق يولىدا ئەمەلگە ئاشۇرۇش جەريانلىرىغا يەنە قانداق ھەرىكەت جەريانلىرىنى قېتىپ ئېلىپ مېڭىشىمىز، كۈچلەندۈرۈشىمىز كېرەك. بۇلارنى ھەممىسىنى تەپسىلىي ئويلاپ، پىلان، پروگراممىلارنى يەنە تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا قايتىدىن تۈزۈپ چىقىشقا توغرا كېلىدۇ. رەھمەت.